رپورٹ شما چارتے، اے درگت ءَ گیشی بابت ءَ گپ ءُ تران کنگ ءِ واستہ نصیب اللہ مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ جی نصیب اللہ، گیشی اپڈیٹ ہم بدے۔ جی، منتوار، بانک تو مارا لائن ءِ سرا شرف بخشت۔ جی، واشک ملک ءِ تہا یک مستریں ضلع ءِ زانگ ءَ بیت انت۔ جی۔ واشک ڈسٹرکٹ ہیڈ کوارٹر 40,000 آبادی ءِ سرا مشتمل انت، بلے مرے دورا واشک ءِ مخلوق انگت ءَ یک بی ایچ یو ءِ سرا گزارہ کنگ ءَ انت۔ بی ایچ یو واشک ءَ پی پی ایچ آئی ءِ دستا دئیگ بوتا۔ پی پی ایچ آئی ءِ نیمگ ءَ واشک اسپتال ءَ را دارو درمان دئیگ نہ بوتا، بلکن ماہ ءِ تہا یک کارٹنے دوائی دئیگ ءَ بیتیں اور ہم اے دوائی ہما کلینک اسٹوراں ایر کنگ ءَ بینتیں۔ اور واشک ءَ میڈیکل آفیسر ءِ ہم پوسٹ خالی انت۔ L H we lady health worker ہستاں کہ آ صوبہ اسپتال ٹائما وتی گسا نشتگ انت، مخلوق ءَ را غریبیں زالبولاناں ہمودا دوئیں دستاں لٹگ ءَ انت۔ 1500، 2000 تا 8000 روپیہ آواناں لٹگ ءَ انت، گرگ ءَ انتش۔ اور ہم یک ڈسپنسر ڈاکٹرے ہستیں کہ آ ہم صوبہ اسپتال ٹائما وتی ہم پرائیویٹ میڈیکل ءَ نشتہ، اودنا مخلوق ءَ را لٹگ ءَ انت، شہ اسپتال ءَ ڈیوٹی ءَ غائب انت اور ہمیشہ اسپتال ویران انت۔ حالانکہ واشک ءِ دور درازیں علاقان مردم کاینت پہ وتی علاج ءِ واسطہ، پہ کسان کسان علاج ءِ واسطہ، لیکن اسپتال ءَ دوا و درمان نیست انت، وا بیچارہ خاران، خضدار، اینگو آنگو روگ ءِ واسطہ مجبور بینت۔ جی، نصیب اللہ، گڑا ادھر کوئی انچیں راشونی بھی نیست، سماجی راشون، چاگردی راشون جو بیایا دیما گپ بجنا یا ای بابت کوئی شکایت درج بکنا؟ جی، ادا ایشرا گوشگ ہم بوتگاں، ساری ءَ ما وش نیوز ءِ توسط ءَ ہم بھی ایشانا گوشتگاں، لیکن پدا بھی ما نہ زاناں ڈی ایس ایم صاحب ءِ وتی مجبوری ہستاں یا کہ معلوم نہیں کہ آئی چی وجہ سیاسی چی ہستاں، لیکن ایشی سرا ہچ وڑیں عمل درآمد بوگا نہیں۔ جی، باز باز منتوار نصیب اللہ، واشک ءِ ہیڈ کوارٹر اسپتال ءِ بابت ءَ مارا گوشگا بیتا کہ اودا چو دوا درمان اور خاص کر عملہ بھی موجود نہیں اور جو عملہ ہستی وتی لوگانا کسانی کسانی کلینک ءَ پچ کتگا اور مردماں لٹگیاں۔ ادا حالا نیما بلے۔